Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh jami'an. J'espère que vous allez bien. Donc, اليوم إن شاء الله راح ندير لكم le cours تاع le cœur, l'exploration du cœur et des gros vaisseaux تاع الراديو in an innovative way، يعني طريقة شوية مبتكرة. bon زدت عليها شوية mais bon. نسي نديرو en 3D باش نقدروا نفهموا la position le positionnement تاع les éléments تاع le cœur باش نفهموا mieux la radiographie وما تقعدش تبان لنا bizarre. So let's get started. دونك عندنا اولا نبداو اولا حنقول بلي ما حش ندير لا بارتي تاع لي كوب لا راديوغرافي اون كوب اي تو باسكو مع كل احتراماتي يا با ترو ا اكسبليكي دونك اغلبها سي ا روتونير. ما حش نديرها، حندير غير لا راديوغرافي ستاندار. نبداو ديريكتومون. دونك عندنا لو كليشي راديولوجيك. اولا لازم نتاكدوا من لي كريتير دو كاليتي باسكو ان كليشي دو موفيس كاليتي peut mener à un diagnostic faux. قادر يرجع لك تبان لك une pathologie هي en fait ما تكزيستيش ولا العكس. دونك عندنا نشوفوا اولا لي كريتير دو كاليتي. دونك عندنا لي كريتير دو كاليتي. من لي كريتير الاولين عندنا سي بيان لا راديوغرافي تاعنا سي با مونسيوني دون الكور مي لازم تكون نومي اي داتي باش ما نغلطوش الباسيون. قادر ما يكون ماشي لا راديوغرافي تاعو نغلطوا له، ولا لا راديوغرافي تقدر تكون قديمه بزاف. دونك داتي نومي. من بعد دوكا نشوفوا لي كريتير الاخرين. نبداو اولا بلا سيمتري. دونك عندنا what did I do اه مودوس هكذا. دونك عندنا لا راديوغراف نشوفوا مع الاول لا سيمتري. قلنا عندنا لي بروسيسوس ابينو اللي هما هادو. دونك هادو لي بروسيسوس ابينو. دونك هادو هما كي نديروهم هكذا، كي نغليوهم كي يكونوا هكذا في دو فاس رايحين كي نغليوهم حيمدونا اون لين. on va tracer cette ligne là في الكليشي تاعنا نطراسيوها. après on mesure la distance entre هذيك la ligne et la clavicule gauche et هذيك la ligne la clavicule droite. normalement هاد لي ديستانس يكونوا égal باش يكون نعرفوا بلي لو باسيون تاعنا راهو واقف اون دو فاس تاع الصح. باسكو الا كان واقف معوج يخرج لنا لو توراكس معوج. دونك هاد لي دو ديستانس ما حش يكونوا égal. تما الباسيون تاعنا ما راهوش بيان دو فاس. تما لا راديوغرافي تاعنا ما راهيش سيمتريك. تما رايحه تخسر لنا لا سيلويت كاردياك، ماش تبان لنا لا سيلويت نورمال. ان باك عندنا دوزيامون عندنا l'exposition ولا لا بينيتراسيون سي لا ميم شوز. دونك باش نقولوا بلي هاد لا راديوغرافي تاعنا اي اون بون اكسبوزيسيون لازم لو مول لو كور يبان لنا لو راشيس اي لي فيسو كيما لي فيسو pulmonaires اي تو. كيما هنا هادي اسمهم لي زوباسيتي ايلير تاع لو يل pulmonaire يبانوا لنا. الا كانوا ما يبانوش تما لا راديوغرافي تاعنا راهي ترو بينيتري. لا العكس، مال بينيتري. ولا كانوا يبانوا بزاف بزاف تما راهي ترو بينيتري. ان باك عندنا هذه ليكسبوزيسيون ديال لا بينيتراسيون. عندنا نتاكدوا بلي لو باسيون راهو اون انسبيراسيون بروفوند. كيفاش؟ دونك عندنا لي كوت، نحسبوا لي كوت. لي كوت في الحاله العاديه لا سيزيام كوت اللي هي هذه هنايا. بون في هاد لو كان نتاكد 1 2 3 4 5 6. دونك هاي ليك لا سيزيام كوت. في العادي سون انسبيراسيون راح تكون تحت لا كوبول ديافراغماتيك غوش. هاي لا كوبول ديافراغماتيك غوش هاي تحتها. مي كي نكونوا اون انسبيراسيون بروفوند لو توراكس رايح يطلع، لي كوت رايحين يطلعوا. دونك نحسبوا 1 2 3 4 5 6. هاي ليك لا سيزيام كوت راهي فوق لا كوبول ديافراغماتيك غوش. تما نقولوا هاد لو باسيون راهو اون انسبيراسيون بروفوند. تاني une remarque, il faut pas confondre بين l'arc postérieur ou l'arc antérieur تاع les côtes. L'arc postérieur رايح يكون oblique en bas et en dehors. L'arc antérieur رايح يكون oblique en bas et en dedans. Donc هاي ليك la côte تجي دايرة من اللور هكذا وتجي. donc نسيليكسيوني une côte باش تبان مليح. هاي ليك la côte راهي تبان هاي ليك تجي دايرة derrière en avant. هذه l'inspiration profonde كيفاش نقولوا on vérifie la position debout parce que les téléthorax نديرهم en position debout. donc هايليك donc هايليك la poche arrière gastrique. on vérifie la poche arrière gastrique اللي حتكون في la coupole diaphragmatique gauche. la poche arrière gastrique
Normalement, c'est bon. J'ai cité tous les critères de qualité. Normalement. Je vérifie. Voilà. Ah oui. J'ai cité tout. Yes, j'ai cité tout. En bac, عندنا تاني moi شفنا les critères de qualité دوكا ندوزو l'interprétation. Donc عندنا في l'interprétation on a deux parties, on a le contenu et le contenant. Le contenant, le contenu, euh, le double contenant, c'est la cage thoracique. La cage thoracique, ça ne nous intéresse pas pour le moment. Donc l'interprétation les muscles intercostaux, les côtes, les muscles intercostaux, le squelette, les bras et tout, ça nous intéresse pas. Donc on va s'intéresser sur le contenu, le cœur. Donc عندنا le cœur واش حيكون bon la radiographie thoracique toujours عندها 4 incidences. Donc 4 les positions اللي نخدموهم بها. عندها une incidence الاولى l'incidence de face اللي اسمها de face حتكون d'une incidence postéro-antérieure. Donc le patient تاعنا رايح يكون plaqué sternum تاعو plaqué sur le film اللي حنريكورديو عليه نونجستريو فيه la radiographie تاعنا. هذا c'est le film. Les bras تاعو رايحين يكونوا tendus شغل يطلع يديه هكا pour écarter les clavicules la scapula باهي اللي كنت تبان la scapula. Sinon في الحقيقة هي تجي هنا. Donc رايحة تغطي لنا une partie du poumon, on doit les écarter. On doit écarter les deux omoplates. Le tube à rayon X نديروه à distance de 1 mètre 5 à 2 mètres, ça dépend كل واحد كيفاش يقول. Donc 1 mètre 5 à 2 mètres pour éviter le flou géométrique toujours. تقدروا تسيوها بلا لامب ولا تقدروا تشوفوا لي كور تاع الريون اكس. علاش نديروا هاد الانسيدونس بوستيرو انتيريور اي ماشي ما نديروش علاش ما نديروش هاد لا بلاك من هاد الجهه ونديروا اون انسيدونس انتيرو بوستيريور باسكو علاش لو كير تاعنا هاوليك وين جاي راهو لو كير تاعنا راهو جاي بلوز انتيريور تما الغيون كي يجي جاي من لا فاس كي يجي يجوز من الكور هكا باش يروح يتونجسترا رايح يطيح ديريكتومون في لو فيلم تما ما يصرالناش انا اغرونديسمون تاع لا سيلويت كاردياك تقعد بحجمها الاصلي باسكو لو كور تاعنا جاي بريسك بلاكي في لا كافيتي في لا كاج توغاسيك. باغ كونطخ كون زعما الغيون اكس تاعنا دونك سي صبروا دونك كو باغ كونطخ الغيون اكس تاعنا يجي منا ومن بعد كي يدوز كاع هاد المسافه باش يتونجسترا هنا il va être enregistré ici. Donc راهو جاز مسافه بزاف كبيره دونك لا سيلويت كاردياك يصرا لها اغرونديسمون بار لو فلو جيومتريك دونك رايحه تبان لنا بزاف كبيره وحتشوه لنا لا سيلويت كاردياك. هادي على بها علاش نديرو اون انسيدونس بوستيرو انتيريور اي ماشي انتيرو بوستيريور. هذا لو كليشي دو فاس. دوكا ندوزو لو كليشي لوتر كليشي عندنا l'incidence de profil. L'incidence de profil واش نديرو en général حنا اللي نخدموا بها c'est bien l'incidence de profil gauche. واش نديرو في l'incidence de profil gauche le patient on va le plaquer la partie gauche تاعو نديرو له هنا le film هذاك لو فيلم راديولوجيك اللي حنونجستريو عليه نديروه منا نطلعوا لا مين تاعو حتكون فيرتيكال دونك يطلع هاد لو بغا للفوق باش ما يجينيناش توجور نديرو هنايا لو تيوب ا ريون اكس كيف الانسيدونس تاعنا رايحه تجي هكذا اي حتجوز في القلب وتروح. هذا لو دو بروفيل غوش. تما لو باسيون مع لو تيوب ا ريون اكس رايح يدير لنا درجه ان انغل دو 90 دوغري. En bac عندنا les incidences antérieures oblique antérieure gauche et oblique antérieure droite. Donc انا زعما on imagine que حنا رانا لو تيوب رايون اكس دونك في لو بروفيل رايحين نديرو الباسيون تاعنا هكا 90 درجه. باغ كونطخ في لي انسيدونس اوبليك نديرو هكذا شويه انكليني دونك ماشي هكذا دو بروفيل مي حنديروه شويه انكليني à 45 degrés. Oui, à 45 degrés. Il va faire un angle de 45 degrés avec le foyer. هكذا. Donc, عندنا الgauche ou droite كيف toujours. Une incidence gauche et une incidence droite. Ok. رستها. En back, donc c'est bon, c'est bon les incidences. Donc, نشوفوا la silhouette cardiaque كيفاش تبان لنا selon
كاع لي انسيدونس يعني سولون كل انسيدونس كيفاش حتبان لنا لا سيلويت كاردياك. نبداو اولا بالانسيدونس دو فاس كيما رانا هكذا، نحو السكيليتال ونحو الكونكتيف. دونك نخلو غير لو كار. دونك في الانسيدونس دو فاس رايح يبان لنا لو كور عنده دو بور. نبداو بالبور غوش. دونك لو بور غوش تاعنا رايح يكون كونستيتوي من 3 زارك. عندنا لارك سوبيريور هذا اللي رايح يكون كونستيتوي من لاورت، هاي ليك لاورت كونستيتوي من لاورت. ان باك لو بور انفيريور البور موين رايح يكون فيه دوبل بون، حيكون الشكل تاعو بون صوتيت حاجه. البوتون اورتيك ولا لو بور سوبيريور l'arc supérieur gauche رايح يكون راح يكون الشكل تاعو كونفكس كيما لا كروس اورتيك انا نشوف فيه هنا. من بعد عندنا الارك موين رايح يكون شكله متغير، نقدروا نقولوا راهو يقدر يكون ريكتيلين، يقدر يكون اون اس، يقدر يكون كونفكس، سا ديبون. دونك هنا هاوليك عنده دو بارتي. عنده لا بارتي سوبيريور تاعو لي دو تيير سوب راح يكونوا كونستيتوي من l'artère pulmonaire et les deux tiers inférieurs تاعو راح يكونوا constitués من l'auricule et non pas l'oreillette. Parce que l'auricule, c'est quoi la différence? Je sais pas c'est quoi la différence. Donc l'auricule c'est un prolongement à l'oreillette. Donc l'oreillette c'est bien la partie là. L'auricule c'est la petite partie. Elle va prolonger l'oreillette. كاين gauche وكاين droite. هاوليك هنا l'auricule droit. Avec l'auricule gauche. C'est des prolongements à l'oreillette. Donc l'arc moyen va être constitué من l'auricule. L'arc moyen va être constitué de la partie supérieure de l'artère ou de la partie inférieure من l'auricule. عاود نرسم l'arc هكا واللي راح نشوفوه هنا. l'arc inférieur قلنا فيه 3. l'arc inférieur راح يكون constitué من الventricule gauche parce que le septum interventriculaire هذا c'est le ventricule gauche, هذا c'est le ventricule droit. Donc ventricule gauche هذا l'arc moyen. donc انا نشوف l'arc le bord gauche. donc ندوزو le bord droit. le bord droit حيكون plus rectiligne على le bord gauche. راح يكون فيه deux arcs. l'arc supérieur تاعو اللي يكون يا rectiligne يا convex شويه راح يكون constitué من la veine cave supérieure. veine cave supérieure هايليك. و l'arc inférieur راح يكون constitué من l'oreillette droite. سي بون. قاعدين نقولوا ليه علاش زعما ما زدناش هنا ان تروازيام مارك هكذا باسكو هنا كيما نشوفوا في لو كور هنا وين يبان لنا يحبس لو كور باسكو علاش يصرى لنا اون سوبربوزيسيون تاع لو ديافراغم مع لو كور. تما هاد الفونتريكول دروا ماحش يولي يبان، حيولي يبان مع ديافراغم. تاني عندنا l'oreillette droite في هاد لا بارتي va constituer l'angle cardiophrenique droit. تما l'angle entre le cœur et la coupole diaphragmatique في la radio يسموه l'angle cardiophrenique. Normalement c'est clair. دوكا ندوزو l'incidence de profil. شوفوا واش يصرا فيها. donc l'incidence de profil ندير الريبير تاع voilà. C'est bon, on a strictement de profil. Donc, on a l'incidence de profil. On voit le cœur sous forme ovoïde. On fait toujours deux bords. Le bord antérieur est constitué de l'aorte ascendante. C'est l'aorte ascendante. Donc, la crosse, l'aorte descendante. Donc, c'est l'aorte ascendante. Le bord antérieur en est toujours. La partie supérieure est constituée de l'aorte ascendante et la partie inférieure est constituée du ventricule gauche. Le ventricule droit. Le septum interventriculaire. Hada c'est le VG, le VD et Hada c'est le VG. Donc le bord antérieur est constitué de l'aorte ascendante et le ventricule droit. Par contre le bord inférieur le bord postérieur est constitué من le ventricule gauche et l'oreillette gauche. هذه l'oreillette les veines pulmonaires اللي رايحين يروحوا l'oreillette. donc هذه كاع c'est l'oreillette gauche. donc c'est bon. donc هذه oreillette gauche, ventricule gauche.
حنقدروا نشوفوا تاني لا كروس اورتيك، l'aorte descendante، حنقدروا نشوفوا l'artère pulmonaire، نقدروا نشوفوا le tronc brachiocéphalique، l'artère carotide commune gauche، l'artère subclavière gauche. هادو كاع نقدروا نشوفوهم لانسيدونس. نقدروا تاني نشوفوا لو غاشيس توجور، راني منحياتو باش ما يغطيناش لو كور، مي رايح يبان هنا لو غاشيس. دونك رايح يمدلنا هاد لو كليشي دو بروفيل، رايح يمدلنا بلوس دانفورماسيون على لو كور. دوكا ندوزو لي انسيدونس اوبليك antérieur oblique antérieur gauche et oblique antérieur droite. Toujours نديرو لو غاشيس تاعنا، نديرو لو سكيليت تاعنا هكا pour faire une référence. دوكا هكا تقريبا رانا في لانسيدونس رانا حابينها. دونك هادي لانسيدونس اوبليك انتيريور غوش نبداو بها. دونك عندنا لو كور تاعنا رايح يبان كيما حنقول لكم رايح يبان واش حيبان فيه كامل. دونك عندنا تو فورم اوفويد. دونك عندنا فيه كيف دو بور، مي البور انتيريور تاعو ils n'ont pas pris en considération هاد l'auricule. Donc le bord antérieur رايح يكون constitué من l'aorte, la partie supérieure, et le ventricule gauche, le ventricule droit. On a le septum interventriculaire, donc هذا le ventricule droit, هذا le ventricule gauche. Donc هيكون constitué من l'aorte et le ventricule droit. Ou le bord postérieur تاعو كيما l'incidence de profil, la partie supérieure راح تكون constituée من l'oreillette gauche, la partie inférieure راح تكون constituée من le ventricule gauche. هاد l'incidence مثلا كيما يكون عندنا une dilatation تاع le ventre, une hypertrophie ventriculaire gauche, le ventricule قلنا بلي الغاشيس رايح يكون يبان لنا هنا مثلا. دونك كتمثيل الغاشيس راني من حياته. دونك الا قدرت نرجعو، دونك نزيد نرجعو. هاوليك الغاشيس تاعنا، هاوليك لو غاشيس يا رسمتو سوا سبحان الله. دونك هاوليك الغاشيس عندنا هذا لو فونتريكول غوش ا فورس هيبرتروفيا يولي في لا راديو يبان لنا حتى لهنا، او ليو باش يحبس هنا يولي ديلاطا حتى لهنا. ان اسبي تاع كي فا ديباسي لومبر دو غاشيس. هادي كيما في السيميولوجي في لو ريتريسيسمون اورتيك، تالمون لو فونتريكول رايح يتعمر بالدم بزاف، رايح يتيبرتروفيا ويديلاطا، يلحقنا حتى لو غاشيس في لو بروفيل اوبليك انتيريور غوش، في l'incidence oblique antérieure gauche. J'espère que فهمتوا. دونك هادي من لي زوتيليتي تاع هاد لي انسيدونس. دونك نشوفوا لا droite. دونك لا droite فاش نحيدو لا droite هكا. واش نقدروا نشوفوه فيها تاني؟ عندنا لو بور بوستيريور تاعها بون حتكون تاني سو فورم. دونك حنحكو en premier lieu على l'indice cardio-thoracique. l'indice cardio-thoracique نخدمو به باش نعرفو بلي باش نميزوريو اسكو لو كور تاعنا راهو الحجم تاعو نورمال ولا راهو الحجم تاعو باثولوجيك، يعني راهو ديلاتي في كش جهه ولا راه عندنا كارديوميغالي ولا. دونك كيفاش نحسبوا الانديس هذاك؟ توجور هذيك لا ليني تاع لي زيبينوز نحسبوا هذيك لا ligne vers la partie la plus large à droite, oui, ou من هذيك la ligne vers la partie la plus large à gauche. تقولي علاش نديروش هكذا une ligne directe؟ parce que les parties les plus larges ماشي جايين في نفس البلاصه. genre la partie la plus large في الكوتي gauche جايه قد جهه لا بوينت جايه شويه لتحت، او نقسموهم نجمعوهم. دونك هذا نحسبوه A، هذا B، دونك A plus B على le diamètre تاع le thorax à la hauteur des coupoles diaphragmatiques. donc هكذا هذا le diamètre بون معوج حنسميه C. دونك على C لازم نلقاوه inférieur، bon لازم نلقاوه inférieur ou égal à 0,5. إلا كان كبير على 0,5 دونك راهو عندنا une pathologie. le cœur راهو كبير على واش لازم يكون. دوكا نشوفوا لا ديلاتاسيون و لي زيبرتروفي تاع لي كافيتي كاردياك واش يمدونا. دونك عندنا لا ديلاتاسيون دو لورييت دغوات رانا هنا. دونك قلنا لورييت دغوات رايحه تمد لي لارك انفيريور تاع لو بور دروا.
ياك. دونك كي تيبارتروفيا هادي دونك راح تتنفخ واش حيصرى تولي تبان هنا هاد لاخ حيولي يبان ايبر كونفكس تما اون ايبر كونفكسيتي يولي يبان بزاف كونفكس هنايا دونك هنا يولي اوليو باش راهو هكذا يولي يديلاتا مثلا يولي هكذا دونك نقولوا راهي عندنا اون ايبرتروفي اوريكولار غوش دروات او عندنا هذا سي بون هذه لوغيات دروات دونك عندنا لو فونتريكول دروا دونك الفونتريكول دروا رايح يتيبرتروفيا يتنفخ دونك هكذا يكبر يزيد يكبر واش رايح يدير رايح يطبع لا بوينت دو كور هاي لا بوينت دو كور let me just show it هكذا دونك هاي لا بوينت دو كور دونك واش رايح يدير لها راهو يتيبرتروفيا ويتنفخ دونك رايح يطبعها اوليو باش راهي هنا تولي عندها تولي هنا تولي عندها هكا مثلا تقعد تنفخ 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 تطبعها جور ايماجيني كو راهو يزيد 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 حتى ولا يلحق حتى لهنا الفونتريكول دونك هذا كاع يولي لو فونتريكول دونك يتيبرتروفيا بزاف دونك هاي لا بوينت دو كور تما يولي عندها ان اسبي سوريلفي دونك نصبروا واش نسيت l'arc inférieur gauche تاني دونك بون attendez باش ما نخلطهاش دونك عندنا ان اسبي surélevé arrondi et surélevé de la pointe هي لا بوينت في الصح هاي اللي وين تبان ومن بعد تولي مثلا هنا باسكو علاش الفونتريكول دروا دونك نحي هادو كاع دونك مثلا قلنا راهي هنا دونك تولي هنا باسكو علاش عندنا الفونتريكول دروا هذا راه تيبرتروفيا دونك طبعها لهنا ولات هنا تما عندها انا ولا عندها ان اسبي اروندي سوريلفي ومن بعد هذه الاولى هذا السيني الاول السيني دوزيام سي كو هاد لو با دونك هذا راه يطبع هكذا دونك ديلاتا يطبعوا هكذا يولي هنا مثلا جو اوليو باش راهو هنا رايح يولي هاد لو با منا حتى لهنا جو رايح il va être كيفاش يقولوا il va faire saillie donc il va يديلاتا je sais pas moi il va faire une saillie هذه هي دونك هذا لو فونتريكول دروا واش يدير ان باك عندنا لو فونتري لورييت بون قلنا لورييت دروات درنا سايي تاع البور انفيريور دروا ومن بعد الفونتريكول دروا رايح يدير لنا اسبي سوريلفي تاع لا بوينت يطبعها تطلع تولي هنايا ان اسبي سوريلفي باغ كونطخ كانت هنا هي هنا تجي لا بوينت دو كور دونك تولي مثلا تبان هنا تما هذا كاع يولي فونتريكول دروا وحيدير لنا تاني اون سايي تاع لو با تاع لو لارك انفيريور باسكو لارك انفيريور هذا هاوليك لارك انفيريور غوش دونك يطبعوا يولي هكذا مثلا من لهنا لهنا يدنا هذا لو فونتريكول دروا ابري من بعد نجوزو لوريات غوش دونك هذه لوريات غوش واش دير là دير un aspect double contour de l'arc de l'arc inférieur droit علاش دونك لوريات هذه بون اولا باش ما نخلطهاش دونك عندنا هاد لوريات في بارتي دو l'arc moyen gauche عليك لوريكول دونك لوريات راهي من اللور ماهيش تبان دوكا كي تتنفخ واش حدير الفا فيغ سايي تاع هاد لارك تما هاد لارك رايح يدير يولي بزاف لارج دونك اوليو باش راهو هنا مثلا يولي هنا دونك هو هاوليك لارك يدير il va faire saillir donc il va saillir ما بيش اللي يقولوا saillir المهم رايح يتيلارجيسا هاد لو با ومن جهه واحده اخرى واش دير لي زوريات دونك نشوفوهم كش دايرين اون 3 دي دونك هاي ليك لوريات غوش هاي لوريات دغوات دونك انا هنا في لا بارتي بوستيريور دونك اون فوا هاد لوريات دغوات رايحه تيبارتروفيا واش حدير حطبع هاد لوريات غوش لوريات غوش هادي قلبتهم هادي لوريات غوش هادي لوريات دغوات دونك اون فوا هادي راح تيبارتروفيا واش حدير حطبع بون حتخرج منها من هاد الجهه درنا سايي تاع لارك موين غوش وحطبع دوطخ بار هاد لوريات طبعها تولي ترجعها هنا مثلا دونك elle va faire saillie l'arc اصبر دوك نحيه l'arc moyen l'arc inférieur droit دونك هاد لوريات قلنا طبعتها لوريات الاخرى من الجهه من هيك دونك حتدنا تولي هنا هكا دونك لو لارك انفيريور دروا رايح يولي اون سايي يولي بزاف دونك يولي هكذا
دونك منا تما لوغيات غوش درنا سايي تاع لارك موين غوش، اي درنا سايي تاع لارك انفيريور دروا. هانا فهمنا علاش. او تقعدنا دوكا سي بون. لا لا الفونتريكول غوش نسيتو. لو فونتريكول غوش واش يدير؟ يطبع هاد لو بور لتحت. دونك يدير هاوليك الفونتريكول غوش دونك جاي شويه بوستيريور. دونك واش حيدير كي حيتيبرتروفيا حيروح هكذا جو رايح يروح جو il va déplacer le cœur en bas. دونك هاد لو بور واش يصرالو il va être allongé. دونك hypertrophia هاد لو بور il va s'allonger parce que راهو الفونتريكول gauche la plus grande partie تاعو راهي جايه inférieure منا. Donc hypertrophia il va allonger هاد le bord. Le bord l'arc inférieur gauche. Il va l'allonger. Normalement هذا مكان. ومن بعد دوكا عندنا لي ديلاتاسيون تاع لي فيسو واش تمد لنا. دونك عندنا لا ديلاتاسيون تاع l'artère pulmonaire. دونك نشوفوا لي artères des gros vaisseaux. Donc les artères عندنا l'artère pulmonaire. قلنا l'artère pulmonaire fait partie de l'arc moyen gauche. L'artère pulmonaire fait partie de l'artère pulmonaire fait partie de l'arc moyen gauche. Donc qui ça a une dilatation واش دير رايحه جو تتنفخ بزاف جو اوليو باش يولي الكونتور تاعها هنا رايح مثلا يولي الكونتور تاعها هنا تما l'arc هذاك يصرى il va faire ça هنايا. دونك اوليو باش مثلا تحبس هنا تولي هكا. دونك elle va faire ça à l'arc moyen gauche. C'est bon. هذه l'artère pulmonaire. On a dilatation de l'aorte ascendante. Donc هذه l'aorte. هذه c'est l'aorte ascendante. راهي oh bah oui le cœur. Et voilà. Donc هكذا. عندنا هذه c'est l'aorte ascendante. هذه l'aorte ascendante quand elle fait ça genre elle va se dilater. دونك هنا تديلاتا مثلا يولي الحجم تاعها بون اكزاجيري شويه مي الحجم تاعها مثلا يولي هنا. دونك elle va faire ça في l'arc supérieur droit. l'arc supérieur droit قلنا il est formé في الاصل من لا فين كاف. لا وقت تدنا هكا طبع لا فين كاف للجهه من هيك. دونك elle va se dilater elle va pousser هذيك il va écarter la veine cave supérieure ترجعها elle va faire ça دونك هنا l'aorte dilata, la veine cave تطبع من الجهة من هيك. دونك هذا l'arc supérieur droit au lieu باش يكون هنا مثلا حيولي هنايا. دونك حيولي عندنا une saillie de l'arc supérieur droit. هادو non c'est bon. دونك عندنا la vascularisation pulmonaire. Donc la vascularisation pulmonaire عندنا نشوفوا les îles pulmonaires. Les îles. C'est les opacités, les paracardiaques. On remarque que le île pulmonaire gauche est plus élevé que le île pulmonaire droit. Donc toute modification l'opacité pulmonaire. Donc je faut oublier la vascularisation, elle est plus faible la pointe que la base. La base les opacités pulmonaires. Je pense que c'est tout. Donc j'espère que عجبتكم هاد la méthode. J'espère que ما تبحرتوش شويه. Donc j'espère que ça va شديتو شويه. إلا عجبتكم هاد la méthode je vais ندير تاني les autres كيما مثلا les signes de la silhouette et tout. وفي آخر la vidéo نقول لكم اللهم انفعنا بما علمتنا علمنا ما ينفعنا وزدنا علما. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.